جماهيرت الصومالي دوان السلام ايه ميلكست اوض دونيدا جوكتان با صومالي وين انت مقع الصومالي ديقو وحان انك عدسان ايه انا انو تاقيرنو مورال هان مورال سبورت ايه فيناشي كالي سبورت ايه وحكستون كوعا ونكر اي نبا ومدى الصومالي ايه هالجميسة ايه كهالجميسة اللاسعانوت ايه قران نمدي الصومالي ايه من نمدي الصومالي ايه هالجماية ايه اسكود اسكو حلقامي inaan inaguna garab istaagno ayaan ka codsanayaa Soomaali meel kasto oo dowlad joogtaan ba ajaladeedan maanta waxay ku socotaa taliskii saaqiday ee garanaysan taliskii Djibouti ee saaqiday qeyrkii ka hadhay 45 sanadood saaqidka ahaa ayaan rabaa in halkan ajaladan ugu qabto oo fariin uga diro idin kale waxaan iska codsanayaa qof kasto ajaladeeda arka in aad ishaar gareysan si ay u gaadho meesha uu socoto 72 Juun ومركي جبوت حرودة شنية فرطن سنة هرتيد ومركي حرودة عالنك قاتل حرية دو حي شاكتا إن هذا دو حرطاي وقفك بلادك حرياي وهذا الكيسة هي فكر كيسة وحرياي أي شاكتا حرية دو حي شاكتا إن دل الله ده هاي وضحق كل ده هاي دلك إن هذا حبرشة كيشو إن العافمات كيشو إن هذا كيشو نبت قليو إن هذا كيشو إيا إن هذا شقا كيشو infrastructure wixii dadku u baahan yahay oo dhan inaad ka hesho inaad biyo ka hesho inaad electric ka hesho intaas way calanku waxa uu sheegay wax kale ma dadku calanku dadka lacag uma qaybiyo dadku iyaga shaqeystay xurriyad bay u baahan yihiin inta midna kama jirto Djibouti aba yaraatay inta aan sheegay xabad qurihi kama jirto Djibouti calanka Djibouti ma oran karayno waa calan ummad wada leedahay ma noqon karo maaha kuma tilmaami karayno wuxuu yahay calan reer leeyahay calanku wuxuu noqon karaa calan dadkooda leeyahay marka inta aan sheegay oo dhan aad ka hesho baad noqonayaa calan qaranku leeyahay laakiin haddii inta midna aanad ku helin oo xataa xorriyadda qowlkii aanad ku helin oo haddaad hadasho lagu xidhaayo waxa weeyaan waa maro kama duwana reer baa iskale waa maro reer iskale yahay waa maro ay ku shaqeystaan reer buu noqonayaa ayuu noqonayaa Djibouti saad ogtihiin waa meel kulul oo aad u kulul cimiladeedu sanad imikada aynu joogno dadka dibadda ayaa lacag uruna dadkii si biyo loogu shubo xaafada dhan baa bilaabiya dhaqaalaha soo galaana waa trillions of dollars Djibouti dadka ku nool qaar dhereg baa u dhintaan iyo daaca qurun qaar caloosha loo xidho ring baa ku xidhan si aynu u soo fardaacin habeenkii qaarna kaajay u dhimanaya skeleton weeyaan gaajo ayay u dhimanayaan qaarna cadaalad darre u dhimanayaan oo waxay ku xidhan yihiin waxay aaminsan yihiin iyo fikirkooda ayay u xidhan yihiin oo jeel ugu jira Djibouti waa taas Djibouti dal hore u maray ma waa 97-kii 98-kii sidoo ahaa uu weey airport-ka Djibouti aad ka dhaadhacdo markii xornimada la qaadanayay diyaarad baa fariisan jirtay la yiraahdo een diyaaradan orodka badan leh ee dheereyn jirtay ayaa fariisan jirtay laakiin maanta jingad baa ku xidhan wadamada jaarka ninkii tagay baa arkay dalka Ethiopia tunnel baad galaysaa oo ku soo xidhanayaan diyaarado elateriya ayaa ka sii horreysa waliba dhulka socda leed baa ku leed gar ayaa ku gaar gareenaya meeshaad ka baxayso elateriya tunnel bay ku xidhanaysaa diyaaradu qof kasto tagay waa arkay dhulka socda horumarku waa ka wadamada horumar waa ka halkan Djiboutina halkii ugu hooseysay joogtaan waa aragtay gidaafada iyo qashinka dhex yaalla iyo qoorka iyo bulaacada meesha dhex taalla waa aragtay sanitarial baa lagu noolaan karay dadkuro waa laba category sare iyo mid hoos moore karna marka Djibouti calanka Djibouti xaq buu leeyahay in loo dalbaadago laba siyaad waan oran karnaa xaq luma laha in loo dalbaadago waan oran karnaa wuxuu waa calan laakiin maamulkii baa qaribaane in loo dalbaadago waa iska xaq waxa halkan yimiday oon arkaya oo la sheegaya nin la yiraahdo Cawaale Cawaale waa fanaan reer Djibouti anigu waxaan ka yimiday ka shan ciishan jooga dalka Ethiopia ka yimiday oo dhulka ciisaha dagaalka ay ku jireen ma soo maray waxa la sheegay in Cawaale la weydiistay in concert uu sameeyo dadka ciisaha meesha ku dhibaateysan uuna diiday uu diiday gabadh baa la socotay iyadu gabadhaasi dadkoodu concert baa u sameeyay weena u tagtay waa cafar halkan uu yimid oo waxa leeyahay oo ka yasaya Cawaale halkan maxaad ka soo doontay dadkaadu timideed inaad u heesto doonayso waa ciise waa kuwii adiiday salka diiday
حق مالي هدينا نوتي مادو أم بعد نوهست حق مالي هدينا بعد يس توت سو بلاك بويد ولا راح دبارة لقيت دبارة هسا يا نوغو هست حق مالي إنا نوتي مادو ما إنا تمادو وقرط إنا كودة جيسنا وقرط وايو قيب نجمي دمتيد طيب أنا جا نجمي دمتيد إن أنت كل صعطة هي عدو إسكو شرف متهيدنا إن أنت سدد كودي بهو صهستي أو دجا الله جشي عدو كنا واحد يددد كني إن أنت كونسرت أصلا أو ديد ما حد مركع بس هو نقول قرا سواء عفر كان هذا هو كان يا عفر كان دد كيو كلا قيبي سنة كيو حفلات ما كنا جايا بود دد كنا دلع حفلات دي لو هي طبعا كيا برد كيو كان فنانين تو وضع ضف كويس صحيحين تضبطي بنبوي مادين لبيت طبعا كم كان روحنا يضا ماشي روح لها سان يجري وعفر كالك نشوف عفر كالي وحي ولا لي انك قدوميها بارلمانك نكي عفر كهاي اسلانتا حمارة الحد بلوها قب سنعي ايه اوفور سنعي ايه انو اسو تشودة ونهارده سدح جرب وكوب حصل سول لوها او قردن قضو مركي لما قعابة ضد كا قبتا شعب كا سو قبتا مركي جبوتي واتها سوي وادل قب صدي حمارة الحد بو سجودي قف بلي آدم و سجودي استغنوا هالك أن تطبق على قيبية عفرت كده قال لما يسي كل الكسو كل الكماش عيسى كده قال لما يسي أي هالك أن جوكت وسفارة ده جوكت اسكوسو صوري مركا هو نيكا سوية نيكا هالك أن جوكانا جبوت وحلا وحوش يا جي ضد غير صومالي صومالي عيسى قارهان أنا قاعد أنا ما شايكر الله وحنا شايكر ما جوت لكن قرن كيبا بدل بنتي كان كتبوتي بعدين تقول الله استوى ما شاء الله يرحمه الله سبحانه ضد كيف اسكح رأيي لكن كتبوتي غير كان الله سبحانه ربا إن قبضان أيها است خوب كيف ساقو صدر دنيا وربك وجود بير هذا نوع حتى أنت ضباط ده إن لو ورر ربا وهو بحسب لك يعني هرجيسة يقعد عاد هي ما شاء الله الله يرحمه ما لها أجارك أكيد إن هو إذا ما دي كتبوتي جوعان هو قام يشي كتبوتي جوعان سردوك كتبوتي جوعان ولد قال قال يا جبهة الأرجيسة شوفت إيه قال نجيبوت يا استاذ جبهة دنينا دوك تيجي كلامه يا دل قبصي ويا دل ما دحوض إلا قبصي اسمعني عمر قال لي وانا أنت وانا كي لورن جري حبيب برقيبة الشمس سنة وسقو سي موطن سلانت ودل كحكومة إيش وانا كي هرد دركتين نين موطن ويا وميت هبر ما ماشي عايزت ضد كيد بيكور الجسد دل كوردن دل كوال قبصي واحتلال ويا ضد مغل جرتين وحل احتلال وررك عيسى الله يرضى واحتلال وحي كتيران الدونسي جميسي كتيران اوكوبيشن ريربا اوكوباي جري وررك ارجيسة كدولة ارجي كدولة كدولة الله سعانو الله سعانو هو كودي مرايو صوماليا وحا صارن امبارجو وحل يرضى ارمي امبارجو كراشنكوف لما كاني كرا صومالي كراشنكوف لما كاني كرا وين رجل سقرية بابورتا اي وطن صوماليا اما بابور بيلوت يغو حسوب هذا كيسا قريه وويرا عصوبة دركيسة دمان جبوتي كي مادا إيجا أدل با إيجا أنا كينا إيجا وإن القبصدو وإن جبوتي لسو صارو محكمة عالمية وإيو أمر أرمي إمبارجيه بيجبيين إذا مدى سومالان هبك أوردن سومالان وحا كينا جبوتي بابور ترانسبور كسمين أس هبك أي كودة مالغا لما يان أرتليرغا أي كودة لما يان وحكستو هو يسيتان جبوتي با كينيس هل كاسي دقال كيكيران دي ما هاب دكي إسيه دل كلاها ما ها ورير قبصدي وحن هوب كالكا ودل دل أيو إسلام بعد دل كان عيسط إسلام بقى قبصتي حمالة الحد بلا إرادة أيا ماشي رايسط وهل كان هوب كجينيس ودقاليه جينيس وحا يستان سبورت ميلتري سبورت بوليتيكال سبورت يه فيناشل سبورت انت هو حيسيسا جبدا رير جيس أيا سيسا ودقاليه جبوتي بحلقا كسعودة جبوتنا وانا قاعدين شيء قاعد لعكتي بيها الله ورنايا دبلها لقى ورنايا لعكتي دت كبيه الله سيلا هي من هسا كوب حنا يا وعوالم اللي رادوا بالكيسة ويستمع هسا بو يوسف بو شراء بال بو ستة وقلنا يا ما كاف كون غدا قاتشيا أفكا ورد غدا قاتشنا يودت كوار من يوي منا يا هنا نوتي بعد عواله وسكتك ماشي هنا كهر جوكسوا معارض كبلجيك جوج كهر جوكسوا يونالك نديكو يمن هل كان فرانسيس كان يقول لك من هل كان نذر لا ندوي من أنا نجا تشوفنا وما يمن قرا وان كحيرنا وارينا و وحوش قيا تلسك وبساسوية كاسو ميرا أي رمنا أنا أسكت صان هرجال ميلو البوتشوغا ودل بابا جبوتي دل ساقدي وير هرومر متشرو ودل ساقدي عشان يا فرتن صنو سدو هابو يا إلى مانت قد أفدى ودوي كوي بابين قد أفدى طريقة الطالة
حار كيبا ودوين كيال ميل والبوقش وحيال دقاليه الدل كان ييغا كنت منا يكو ياري ريركا قويسكا يقف كي ييغا كبيرا ايا كودر قاي يميكا قال كيما دو واواكا ميل بو فرطي وتيل بو فرطي هبلا هير لغو يغو سقوا جيني كلوك بوياي هبلا هير ربا هبيك لغو يغا عددك لغو جيني يان بالك عيسان اي انبا قالدو كحيسان اي شد ملتاري قدل كتشوغا كحيسان اي ايا لغو يغا وجيني كلوك كي كلا دروال كهايال كان لندن كاها دروال كسفار دو شغيناي يا حمرنا موريان كاها جون صادق جون سفير بالغا دي ما تا سفير لغو دوا from driver to the سفار to the embassy ambassador بل كم كنت لبودا يكور واسداس سدا هو جيبوتي الى مد واسدا اون لفتود قار حدغه الا قربها سولن يين قرنا فرتن شنادود اي عسكري يين والف مهلا ميل عدالة درد شو تويا لكن دل كاني هدي الله يلاحظه وان كحرينينا